أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم۔ ناظرین، ہم قرآن پاک کو تجوید کے ساتھ اور خوبصورتی کے ساتھ پڑھنے کی مشق کر رہے ہیں۔ آج ہمارا سبق ہے سورۃ الفلق۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الفلق۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق۔ من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد۔ اب ہم اس کو روانگی کے ساتھ پڑھیں گے۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد۔ صدق اللہ العظیم۔